پروگرام عرض کیا ہے وائس آف لداخ کی ادبی اور ثقافتی پیشکش. اعوذ باللہ من الشیطان اللعن الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. صحبت زسناس ینتنگ ویس آب لداغی شکر مش شکریہ ادابت کہ انتس ناچ اس بندہ نہ چیز پوندیاں انتس سٹریاں یوں سے ہری کلام چک پنگزر بھی انتس نا تو فیکتنس نس کلام چپ ہنسوت پنجو باکستونی ماں نتی باکستونی یا چاند سکھ گرجا یونس نپی چیت پن دارے چی سوندے کا بن یز نس کلام چیت پن بیور مومن میں گنچل ہم کن یو تھوں گا جو باکستونیاں بیور مومن میں گنچل ہم کن یو تھوں گا جو باکستونیاں تا در اقسام کرمس کن بات ہوں جو باکستونیاں تا در اقسام کرمس کن بات ہوں جو باکستونیاں رنگیولی اسکول خان ماڈک پا کھیونس اسکول خان پھستانا رنگیولی اسکول خان ماڈک پا کھیونس اسکول خان پھستانا رشتہ چکن نا تواق ماز ذات ہوں جو باکستونیاں نفسی جو رشتہ چکن نا تواق ماز ذات ہوں جو باکستونیاں دالی رگز نا چھن میرکس شانٹی اسکول یا شاملک دالی رگز نا چھن میرکس شانٹی اسکول یا شاملک سمنتوتی چھن مان کھچیون پھات ہوں جو باکستونیاں نفسی جو سمنتوتی چھن مان کھچیون پھات ہوں جو باکستونیاں نفسی جو نیل بچن شارگون لتھوں سے دیتو سی باکستون زو ہر ازن جو نیل بچن شارگون لتھوں سے دیتو سی باکستون زو گو کلے سمبیون کھون دکھ پات ہوں جو باکستون گو کلے سمبیون کھون دکھ پات ہوں جو باکستون نقشی جو شین نڈوں آجا انیا یوں ضرب لوس پون ستور کلیا شین نڈوں آجا انیا یوں ضرب لوس پون ستور کلیا پھونی کا زرزن چی چوکشیک بات ہوں جو باکستون نقشی جو شین نڈوں آجا انیا یوں ضرب لوس پون ستور کلیا پھونی کا زرزن چی چوکشیک بات ہوں جو باکستون نیلا دخسی بخم بخمی گنچس کے رقص پوس کیا لے نیلا دخسی بخم بخمی گنچس کے رقص پوس کیا لے کوٹ نہ پین بخفو خورنگ ڈون پھیک تھوں جو باکستون نقشی جو نیلا دخسی بخم بخفی گنچس کے رقص پوس کیا لے کوٹ نہ پین بخفو خورنگ ڈون پھیک تھوں جو باکستون نقشی جو ستونگ کھچکس کے اقسے پھٹا خانہ راکٹس پور بھی پھیلا ستونگ کھچکس کے اقسے پھٹا خانہ راکٹس پور بھی پھیلا سرما سنچے گنچل ہم دکس پات ہوں جو باکستون نقشی جو ستونگ کھچکس کے اقسے پھٹا خانہ راکٹس پور بھی پھیلا سرما سنچے گنچل ہم دکس پات ہوں جو باکستون نقشی جو بخمونا بخفے ڈسوت کن ڈنگ چرچیاو مین چنگ عجب اغسیب بخمونا بخفے ڈسوت کن ڈنگ چرچیاو مین چنگ عجب فروغ آغی آتا آمان ارسیت ہوں جو باکستون نقشی جو بخمونا بخفے ڈسوت کن ڈنگ چرچیاو مین چنگ عجب فروغ آغی آتا آمان ارسیت ہوں جو باکستون نقشی جو می کھورے کھر یا مکھور با گاڑی غبچی تنگ سے چھر می کھورے کھر یا مکھور با گاڑی غبچی تنگ سے چھر زمبی کا شار گو آجنگ جور با تھوں جو باکستون نقشی جو می کھورے کھر یا مکھور با گاڑی غبچی تنگ سے چھر زمبی کا شار گو آجنگ جور با تھوں جو باکستون نقشی جو کھوے چھات چک ناو میں چھا زر بھی چھوٹھنگ نا مانگ موسنگ کھوے چھات چک ناو میں چھا زر بھی چھوٹھنگ نا مانگ موسنگ دوت پی جنگ چنگ ما چولین برال با تھوں جو باکستون نقشی جو انتشاز دے کھوے چھات چک ناو میں چھا زر بھی چھوٹھنگ نا مانگ موسنگ دوت پی جنگ چنگ ما چولین برال با تھوں جو باکستون نقشی جو نرچے نا کھیز بخمو پھنگ سے وغز لکھر زر چک پی پیا ہر ازین جو نرچے نا کھیز بخمو پھنگ سے وغز لکھر زر چک پی پیا بخمو مالب اے یولیان رگونزان رنے جو باکستون نقشی جو نرچے نا کھیز بخمو پھنگ سے وغز لکھر زر چک پی پیا بخمو مالب اے یولیان رگونزان رنے جو باکستون مختار ازین جو اولپا کھنگ نفسی کا لواد نا زر سپراو مد نام ازر اولپا کھنگ نفسی کا لواد نا زر سپراو مد نام ازر زگو بیسا کھنگ سون سے گرن پو زات ہوں جو باکستون زگو بیسا کھنگ سون سے گرن پو زات ہوں جو باکستون بخشی زینتی شزدے شکریہ. لداخ کی نیٹ اور جے ای اسپائرنٹس کے لیے خوشخبری،
کرگل کے اپنے ہی باشندے محمد علی نے کھولا چنڈی گڑھ میں 100 روزہ ریزیڈینشل کوچنگ، نیٹ اور جے ای کے کیے جائیں گے کریش کورس، جس میں ہوسٹل، کوچنگ اور لوکل گائیڈنس کا کیا گیا ہے باقاعدہ انتظام۔ اس کے علاوہ 6ویں جماعت سے 12ویں جماعت تک کے لیے ونٹر کوچنگ کا بھی ہے انتظام۔ داخلے کے لیے جلد از جلد رابطہ کریں 8968951852۔ مقامی، قومی اور بین الاقوامی خبروں سے باخبر رہنے کے لیے چینل کو لائک، شیئر اور سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن دبانا نہ بھولیں۔